ਐਡੀ ਢਿੱਲੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਕਿਸੇ ਇਲਾਕੇ ਚ ਮੈਂ ਨਹੀਂ ਤੱਕੇ ਨਹੀਂ ਰਾਤੀ ਵੀ ਮੈਂ ਜਾਗਿਆ, ਦਿਨੇ ਵੀ ਮੈਂ ਜਾਗਿਆ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਸ਼ਾਹ ਕੁੱਠ ਤੁਸੀਂ ਆਏ ਹੋ, ਇੰਨੇ ਥੱਕੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਬਾ ਬਹਿ ਕੇ ਮੈਂ ਚਾਹ ਪੀਤੀ। ਮੈਂ ਕਿਸੇ ਹੋਰ ਡੇਰੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਜੇਲਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਕਿਸੇ ਨੁੱਕਰ ਦੇ ਫੱਟੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਦੁਨੀਆਦਾਰਾਂ ਦੀ ਗਿਬਤ ਕਰਕੇ ਚਾਹ ਪੀਂਦੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਬਾ ਬਹਿ ਕੇ اللہ سائیاں میں مسافر ہاں، تھوڑی چاہ کے دعا دے سا جیڑا بندہ تیبا دے نام دا سبحان اللہ بولے، اے رمضان آوے تے تیبا بہ کے چاہ پیوے، ساری دا ویلا ہوے، ساجی قبلہ ہاتھ وچ کاسا ہوے، کاسے چ چاہ ہوے، اودوں مکہ دے مدینہ آ کے اللہ اکبر آخری گھٹ ہوے تے فقیر دا بھائی یاد آ جائے تیبا سارا کچھ میں 16 سال میں بیان ہونا ہے کی کرا میں دیکھا گا کہڑا بندہ سمجھنا ہے چیز والے میں کروں گا، حضور نے انگلی کا اشارہ فرمایا، ارے کیا کر رہا ہے،
دکھائے جا رہے ہیں حضور ویکھن میرے بندے دا نعرہ میری عزت واسطے ہاتھ بلند ہو رہے ہیں نظرانہ عقیدت پیش کرتے ہیں، نعرہ لگا کر استقبال کی جگہ نعرہ تکبیر